إتي زي مفلاطو زفلت سب فلاطيو بزبل فلسفنو يفلت كم أون زي تمرمرن زي تفتشن هيوت بلا شونيو يبل كاب ولاديتو عديو موالديت كاب كراراتي أبوو ب470 عامات قدم لدة كرسس أو كتما أتينس غريك توليدو عزيو كبيد زوخانة هيوت كتصاور زخئل سبئنا نيرو كاب من إسي جميرو كاب كل سب زتفلي بحرن فلينتن نيرو فلاسفة سقراطس كاب بقلعو جميرو ناي ود سبعة حساسبان امنتن بمنفيت نافيو بميحة عقليلو نهيو السب ترجم زهوبا نجر مرميرو زبزحة فلاسفة كونه سقراطس أب هيوتو كل مداوي جيجننت ما ترأيو سقراطس نزا أمانلو نجر تا متكأتا زي بالله هيوتو بموفاي جيجنات أبب نجرة فلسفنا ناي فلسفنا سمعت ناي سنة مقبار هاربنيا وزته اندابلو صحافتي يودسوه أب ناي فلسفنا بحرك ادمي مطلاقو سقراطس جيجنا نيرو أب عبدو كينات جيجنت زفصمه جيجنا تاريخ سقراطس زجمر كاوت تادراوي هيوتيو نودقت أتينس أبزت خايدة وق أب جنبارات أب سلسته جنبارات بمفلامن بموقعن زدن جيجننت فتصيمو بفلاي نعزازي سراويت الكيميدس صلايك قتلو أب جاف مسبصحه سقراطس فتينو بزلع على بصاينت كم زد حنو أب تاريخو تسدين دلو أب وتادراوي هيوتو سقراطس حدش سنجرات كرئي جمره اتحاده صقمات ناي مصوار تخلو ايو كاب كالوت وتادرات زفليو قرن موقتن أب لعل سقراطس زخاين عينت صعنتو اينبرومن زلحاس زقرطم أب زي نبرلو سقراطس أيطومين أيصومون زنبره أبتو اوان عزاز سراراويت زنبره الكيابيدس مسكرنتو بخمزي يقلص صنعاتو زقرميو نقبي نابزي يركبلو بوتا عرحيقنا انتن كيد نسو كاب كلنا يبلص نيرو تميتن صامئن يتصاور بقري نق عيبلن أب حدا كرمتي وقتي كبيد برد زبس حلو وان نيرو أبتو وان زنابرنا أماراتي جزا عطينا كف مبال ويدما عبرسنا كسا اجغرنا بجرك اتهشفافينا متقلالي نيرو سقراطس جنا حدا تراك الداد جركي عقل ديمو بزيج أما بفتنات يسقم نبره زنعقم سلاز مسلوم دما كالوت بصوتو بخالي عيني يريقو نيرم بمبال بزعبا سقراطس الكيميدس يمسك كاب كله نلعلي ناي سقراطس اتزقرم مس منفساوي حيلك الزرارب مخاليو أبزخوان يخون جيزين بو السفران مس سبات يخون أيخون دنجت كم زدرق انجايتي تقطعو يبل أي زاربن نسبات سوون مرس أي هبن بزخوان عينت من كسرقاس كي قبره صحاي بريقا كتعرب تخيليا بمبال يمسكرلو تمهارايو زنبره فلاسفة بليتو بزعبا سقراطس دما كم زيبلنا حدا معتو نوغوهو كفتحلو أبزي كأللو قداي تكيزو كره اتو قداي كفتحلو والاكوا انت زي كأله كقد فوقن ايدلين
ጠጠው ኣብ ዝበለሉ ቦታ ነቕን ከይበለ ካብ ንግሆ ክሳዕ ቀትሪ ሓሰበ ድሕሪ ቀትሪ ኩሉ ሰብ ናብቲ ሶቅራጦስ ዝነበሮ ቦታ ብምኻድ ክሳዕ ምሸት ተጸበዮ መንጾፉ አንጺፉ ድማ ህዝቢ ንሶቅራጦስ ተዓዘቦ ሶቅራጦስ ግና ሕዝቡን ሙሉእ ለይቲ ጠጠው ኢሉ ሓደረ ብርሃን ወጋሕታ ምስ ተረኣየ ግና ለይቲ ዝነበሮ ግዜ ብብርሃን ተተክዐ ፀሓይ ጩራ ድማ እንዳተቋደሰ ጸለየ ካብኡ ክንቀሳቐስ ማሓብሩ አልዕለን ይብል ፕሌቶ ካብኡ እንደገና ምስተረአየ ግና ሶቅራጦስ በተደጋጋሚ ከምዚ ዓይነት ባህሪ ስለ ዝነበሮ ምስጢር ናይዚ ባህሪ ግና ተኸሲሱ ናይ ሞት ፍርዲ ምስተፈረደሉ እዩ ተዛሪብዎ ሶቅራጦስ ከምዚ ዝገበሮ መንፈሳዊ ሓይሉ ምዃኑ ድማ ተዛረበ ተማሃራይ ሶቅራጦስ ፕሌቶ ኣብ አፖሎጅ ኣብ ዝብል ጽሑፉ ብዛዕባ ሶቅራጦስ ዝበሎ ከምዚ ይብል ናተዩ ይኹን ናይ ካልኦት መንነት አልሸ ንኽረክብ እግዚአብሔር ናይ ፈላስፋታት ተልእኾ ንኸማልእ አዚዙኒ እዩ አቴንሳውያን የኽብረኩም እየ የፈትወኩም እየ ኮይኑ ግና ካባኹም ንላዕሊ ንኣምላኸ እየ ዝእዘዝ ጥዕናን ጉልበትን ክሳብ ዝሃለወኒ ካብ ፍልስፍና ምምሃርን ኣስተምህሮን ፈጺመ ጠጠው ኣይብልን ክትፈልጡ ዘለኩም እዚ ትእዛዝ ካብ ላዕሊ እዩ መጺኒ ንሱ ዝመርሐኒ መገዲ ካብ ዝገድፍ 5,000 ግዜ ክመውት እመርጽ ይብል ሶቅራጦስ ከምዚ ብምባል ፍልስፍና ከምዘይሓድጎን ካብ ዓዱ ክወፅእ ከምዘይኽእልን ኣብ ቤት ፍርዲ መጋባእያ ቃሉ ሃበ ሶቅራጦስ ዓብዪ ትኹረቱ ኣብ ፍልጠት እዩ ነይሩ ናይ ነገራት ሓቅነት እንታይ ከም ዝኾነን እንነብሮ ዘለና ህይወት እንዳፈተሽና ምንባር ኣድላይ እዩ ይብል ምኽንያቱ ሓደ ሓደ ዘይፈለጥናዮም ፈሊጥናዮም ኢልና እናኣምኖም ነገራት ክህልው ይኽእሉ እዮም ይኹን እምበር ከም ናይ ኣቴንስ ዓይነት ኣወዳድቓ ዓብዪ ጥፍዓት ከምፀአልና ይኽእል እዩ ስለዚ ንሓደ ነገር ኣሚንና ቅድሚ ምቕባልና ናይቲ ነገር ሓቅነት ክንምርምር ይግባእ ስለዚ ሶቅራጦስ መርሚርናን ፈቲናን ዘይንነብሮ ህይወት ዋጋ የብሎን an examined life is not worthy living ይብለና ፈላስፋ ሶቅራጦስ ንኹሉ ፈቲና እቲ ጽቡቕ መገዲ ንምኽታል ድማ ዓርስና እንነብረሉ ከባብን ንምፍላጥ ዘኽእለና ሕቶ ክነልዕለለና ሶቅራጦስ ንህይወት እንዳመርመርናን እንዳፈተሽናን ክንነብራለና ክብል እንተሎ እንዳሓተትና ክንነብረለና ማለቱ እዩ ብኻሊእ ኣባሃህላ ከይሓተትካ ምንባር ማለት ናይ ድንቁርና ናይ ጸልማት ናብራ እዩ ጽርይ ዝበለ ናብራ ንምንባር ጽቡቕን ሕማቕን እንዳፈለና ንምንባር ክንሓትት ኣለና ነዙይ ድማ እዩ ሶቅራጦስ ምሕታት ምምርማር ናይ ብራኸ መወዳእታን መዛዘምን ዝገብሮ ካብዚ እንርድኦ ካብ ምሕታት ጽቡቕ ነገር ዝርከብ ምዃኑ እዩ ይኹን እምበር እንዳሓተትካ ጽቡቕ ህይወት ንምንባር ካብ ኩሉ ቀዲሙ ነቲ ሕቶ ከተኣናግድ ዝኽእል ብሱል ማሕበረሰብ ክህሉ ኣለዎ ሕቶታት ክሽከም ዘይኽእል ትውልዲ ኣብዚ ሰፈነሉ ማሕበረሰብ ንባዕልኻ ንኻልኦት ንምጽራይ ናይ ምምርማር ሕቶ ምልዓል ኣብ ታሕታቲ መቕዘፍቲ ከብጽሕ ይኽእል እዩ ናይ ሶቅራጦስ እውን እዚ እዩ ብዛዕባ ዘልዕሎም ሕቶታት ዘየቋርጽ ክትዓት ብምቕጻሎም ንባዕሎም ከም ፈላጣት ዝቆጽሩ ዝነበሩ ሰባት
ኣብ ኣደባባይ ኣዋረድዎ ንሶቅራጦስ ናይ ሶቅራጦስ ሕቶ ክምልሱ ዘይከኣሉ ሕፍረት ዝተሰምዖም ኩሎም ሰበብ ፈጢሮም ከሰስዎ ናይ ፍርዲ ሞት ድማ ፈረድሉ ድንቁርና ንባዕሉ ሓይሊ እንተረኺቡ ናይ ፍልጠት ብርሃን ከጥፍእ ከም ዝኽእል ንሶቅራጦስ ብምቕታል ኣርአየ ንምምርማር ክንለዓለ እንተለና ዕላምኡ ፍልጠት ምርካብ ካብኡ ኣብቲ ሓቂ ንምብፃሕ እዩ ንምፍላጥ ድማ ዓርስኻ ትሕት ምባል ለዋህ ኮንካ ልብኻ ኣንፂኻ ምድላው የድሊ ከይፈለጡ ፈላጥ እየ እንዳበሉ ብትዕቢት ተወጢሮም ክፈልጥ ይደሊ እየ ምባል ግን ምምሳል እዩ ፈላጥ እየ ዝቐርየኒ የለን ዝብል ሰብ ናይ ምምርማር ኣየኣቱን ምኽንያቱ ብናቱ ኣተሓሳስባ ኩሉ ዝተገለጸሉ እዩ ናይ ምምርማር ኣቲና ማለት ግና ዘይንፈልጦም ነገራት ስለ ዘለዉ ክንፈልጦም ኣለና ማለት እዩ ብኻሊእ ኣባህላ ንፍልጠት ተዳሊና ኢና ማለት እንፈልጦ ነገር ሓደ ነገር እዩ ማለት እዩ ንሱ እውን ዘይምፍላጥና ምፍላጥ እዩ ነዚ እዩ ድማ ሶቅራጦስ ኣነ ዝፈልጥ ዘይምፍላጠ እዩ ዝብል ንሶቅራጦስ እቲ ቀንዲ ናይ ሰብ መንነት ኣካሉ ዘይኮነስ ነብሱ እዩ ይብል ምስ ኣካላዊ ድልየትን ዕግበትን ዝራኸቡ ደጋዊ መንነት መግለጽታት ሃፍቲ ዝና ማሕበራዊ ክብሪ ሓቀኛ መንነት ኣየርእዩን ናይ ሰብ ውሽጣዊ መንነት ነብሱ ህልንኡ ዓቕሙ እቲ ትኽክለኛ መንነቱ እዩ በዚ ግንዛበ ዕላማ ህይወት ሰብ ክኸውን ዝግብኦ እቲ ሓቀኛ መንነቱን ነብሱን ብምኽባርን ብምክንኻንን ፍጹም ምግባር እዩ ወዲ ሰብ ኣካሉ ንምኽባር ወይ ድማ ንሃፍትን ዝናን ክጭናቕ የውልን እዚ ንግሪካውያን ዘይወሓጥ ነገር ኮኖም ነቶም ንስጋን ንዝናን ዝነብሩ ሰባት ሶቅራጦስ ዕሾኽ ጭቃ ኮኖም በዚ መሰረት ዓርስኻ ብምፍታሽ እቲ ትኽክለኛ ዝኾነ ነገር ንምርዳእ ጥራሕ ዘይኮነስ ናይ ባዕልኻ ጥፍኣት ወይ ድማ ድንቁርና ንምፍላጥ ይኽእል ነዚ እዩ ሶቅራጦስ ካብ ኩሉ ንላዕሊ ዓርስኻን መንነትካን ፈሊጥካ ንበር know yourself ዝብል መሪሕ ሓሳብ ዘለዎ ዘሰጉም ዝነበረ እዚ መሪሕ ሓሳብ ንባዕሉ ጥራሕ ዘይኮነስ ንመላእ ኣቴንሳውያን ኣብ ተግባር ንኸውዕልዎ ከጋውሕ ጀመረ ሶቅራጦስ ኣቴንሳውያን ካብ ዝወደቑሉ ፖለቲካውን ስነ ምግባራውን ቅልውላው ከውፅኦም ዝኽእል ፍልጠት ካብ ፍልጠት እውን ንባዕልኻ ናይ ባዕልኻን መንነት ንኽትርዳእ ዘኽእል ፍልጠት ከም ዝኾነ ብምእማኑ ባዕሎም ፈቲኖም ንምፍላጥ ዘኽእሎም ሕቶታት እንዳልዐለ ኣዘውቲሩ ምስኣቶም ብምውጋዕ ዕለታዊ ተግባሩ ገበሮ ኣቴንሳውያን ክዕዘቦም እንተሎ ንዓብይን ጽቡቕን ካብ ዘብፅሖም መገዲ ወፂኦም ኣብ ውድቀትን እከይ መገድን ኮይኖም ተታኺሶም ደንዚዞምን ተስፋ ቆሪጾምን ተረኣይዎ ደቂሱ ክሕርንኽ ዝውዕል ዓብይን ሰነፍን ፈረስ እዩ ድማ በሎም ንግሪካውያን ወይ ድማ ንኣቴንሳውያን ኣቴንሳውያን ካብ ዝወደቕሉ ንኽልዓሉ ዓርሶም ናይ ምፍላጥን ናብ ናይ ክብሪ ዝውፋኖም ንኽምለሱ እንተዘይኮይኑ ድማ ክጥቆሱ ክጥዝጠዙ ከም ዝግብኦም ስለ ዝተሰምዖ ንባዕሉ ተዳለወ ሶቅራጦስ ንባዕሉ ከም ተናኻሲ ቃርማ ገይሩ ወሰደ ኦ ኣቴንስ ንቕሒ ርስሓትኪ ኣራግፊ ናብ ናይ ቀደም ክብርኺ
تملسي زبل ملأختي أحلفة سقراطوس أتينس جن بعرسا مرميرا سنفنا دنقرنا كتردأ أي كالتن زحازتو ما قد تخكل ما سيلو تارع يامو نسقراطوس نمنتاي كامدقاسي تبرابرني بزلمد كون خينبر نمنتاي تربشني إلى عبلعل سقراطوس قطعا عنا فسطو بسرات حيزولا نزمصه ناي لوطي حواريا ناي مرز صوا اعترتو كاب محسابن كاب ممرمارن فلسفنان كاب زفله موت يحيش بمبال اتي زتفردلو حاملوك زتباهله حيال مرزي كمرغو بغوررو اورودو عموداتا دما ان فلاللو ساعات أخيلو سلازي كلنا نناب بعلنا مجدي إنا نغيد أنا ناب موت نسخاتكم دما ناب منبار أب كلتيو منو خمسة حيشجين إجزي أبي هرت راح يوز فلت بمبال نايمود دأتاك قالو هابه كانديل فلسفنا سقراطوس بمرزي تلعطيتو طفأ سقراطوسن ኢየሱስን ድማ የመሳሰሉ ሓደ ፈላስፋታትን ጸሐፍትን ክልቲኦም ንናይ ደቂ ሰባት ብርሃን እዮም ተፈጢሮም ናብዚ ምድሪ መጺኦም ኢሎም ይኽብርዎም እሞ ካብ ናይ ሶቅራጦስ ታሪኽን ፍልስፍናን እንታይ ንማር ሓደ ናይ ዓዲ ጉዳይ ፈላስፋ ይብልን ምሁር ኣይብልን ቀሺ ኣይብልን ዓለም ኣይብልን ኩሉ عدخ ناي كلها مخانا أيو نسو بيجننات زتوادق أب أتينس مالتيو فلتت ندجنات زعاي فلتت خاء عرسخها مفلات كابز جمر عرسخها مفلات كعتق عند فلتت مخانا أيو سبات بطلو مدن أسل تاون ما قدي إندا خدو نزن قحم نزو قرططم نزو نخصم جن كم زي فوتو وكم زي متشوهم حدا مدغاغص ايو زي حسب تولدي زي حتت محبرسب دما طفاي كم زخنه مالت ايو كاو اندغنا محساب مفلفات مرمار تفطراو مسلنا يدق سبات بموقانو ازيوم تزي حاليوم اندغنا سب كم زمته كم زو قصر ايو سقراطوسنا انا اب تاريخو زنغرنا مالت ايو كفلاسف كحسب كمرمر علن تزي كوين جن قتلن والايلو مرزو زسته مالتيو ناي حساب مسواتون كم زد لينا ايو اوتي خالي مالتيو ناي حساب مسوات تاي مالتيو طرح ناي طيتن ناي عررن مسواتن تاي كونه بحسابن كن ماغوت كم زلنا حسابون عرسو زخاله مقالس كمزو كونه قاتا مسحاب طرح عد خمزي يهانس كم زي محايش كم زي لوط ازي انت زي كوينه غنياو كبير كم زو قنا انا خردا ان خيل معناتيو عدي بحساب كم زي النصون كاب سقراطوس كردا ان خيلنا معناتيو نسبات እንደገና በተሐሳስዎም በራአይኦም በፍልስፍናኦም انت باريرنا يوم انت أسرنا يوم انت ساقنا يوم انت قتلنا يوم انت سددنا يوم فلسفنا او من حساب او من قلنا كم زي يموت كم زي يسدد وقادات نزل عالم اب تاريخ تسني دخنبر كم زي الحسابون كموت كم زي خلينا قام فلسفنا سقراطوس نردا امو كابزي ناي سقراطوس تزي مفلاطو زفلط سفلاط يزبتانا مجمريا فلسفنو كلنا خطاتون كتسرصني يغبا فلم عرسخا مفلاطيو سقراطوس مچرشا زتزاروفتي سفيع تاريخو انا منم ايفلطن ايلو زينتاي مالتيو سقراطوس بزفلط قطر بزمرمر قطري هو سفيع مخانو يونيفرس سفيع مخانو هيوت كندي زفلط نجر خمزلوا زمرمر خمزلوا سلازفلطين بار انس ايفلطن يلو امچرجو زتزاربه مالت سلازي نحنا خمدق سبات فلاط مسيلنا ان الرخم فلاطات انقصر كندي زين فلطو نجر علنا بفلاي كعني اشتي زفلط سب እንደገና بوزح فلطت كم زترفو اي فلطن بوزح بعقم بوزح زتوعز سب እንደقا
ብዙሕ ዝፍለጥ ከም ዘለዎ ብዙሕ ገዛዓዮ ብዙሕ ከም ዝጠርፎ ይርዳእ ማለት እዩ ስለዚ ምንባር ማለት ፍልጠት ምእካብ ምግንዛብ ማለት እዩ ሞ ንሎማዓንቲ ዝነበረኒ ምድላው እዚ ዛዚመ ኣለኹ ንመጻኢ ብኻሊእ ዓይነት ምድላው ክሳብ እንራኸብ ዳሕና ቀንዩ ነንብብ ብሓሳብ ንእመን ይቐኒለይ Mm-hmm.